در موج برنامه اطلاعاتی خبر. چین به تاجیکستان 57 میلیون دلار کمکی به بازگشت می‌دهد. تعیین پرداخت پولی یک عمری برای جایزه‌دارهای المپی در تاجیکستان. عزم کشاورزان تاجیک برای صادرات بیشتری محصولات به روسیه. بازدید کاری رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده از ناحیه شهرستان. زخمیان ترکیش بالون گاز تحت نظارت قطعی طبیبان قرار دارند. ماشین با 4 تاجیک در سرطف به صدمه دچار شد. حکومت چین به جمهوری تاجیکستان با مبلغ 400 میلیون یوان یا خود حدود 57 میلیون دلار کمک به بازگشت جدا می‌کند گفته می‌شود در لایحه سازشنامه داخلدار در این باره که در پورتال اطلاعاتی حقوقی وزارت عدلیه تاجیکستان نشر شده است. این سازشنامه در برابر 12 قرارداد دیگری همکاری‌های دوجانبه روز پنجشنبه هفته گذشته در پکین از روی نتیجه‌های ملاقات و گفت‌وشنیدهای سطحی بلند میان تاجیکستان و چین به امضا رسید. در لایحه تاکید شده است که کمک با درخواست حکومت تاجیکستان برای اجرای طرح‌های موافق شده طرف‌ها جدا کرده می‌شود. شرط‌های مشخص برای لایحه‌ها در سازشنامه‌های علاوه‌ای که از جانب طرف‌ها امضا می‌شوند پیش بینی کرده می‌شود. تاکید می‌شود در لایحه سازشنامه در آن گفته می‌شود که بانک ملی تاجیکستان و بانک دولتی رشد چین برای ارائه کمک‌های مولوی به بازگشت متقابلاً صورت حساب‌های به‌فائز و غیر خرجی می‌گشایند. هنگام استفاده کمک مولوی رایگان ترتیب پیشبرد صورت حساب‌ها موافق ترتیب و قاعده‌های جمعیت سهامی بانک دولتی رشد چین عملی کرده می‌شود و بانک‌ها درباره حالت صورت حساب‌ها با طرف‌ها حسابات می‌دهند. خلاصه می‌شود در لایحه سازشنامه. اطلاع می‌دهد آسیا پلوس. پرداخت پولی یک عمره برای غالبان و جایزه‌داران المپی در تاجیکستان از 1 ینوار سال 2024 پرداخت کرده می شود. در این باره پرزیدنت مملکت محترم امامعلی رحمان یک قرار حکومت را امضا نمودند. طبق ترتیب تصدیق کرده حکومت مبلغ‌ها به غالبان و جایزه‌داران بازی‌های المپی، پارا المپی و سورت المپی را پرداخت کرده می شود. حکومت کشور همچنین حجم یک ماهه کمک پولی را مقرر کرده است که برای نشانی طلا و 50 نشان دهنده برای حساب‌ها برابر می باشد. برای مدال نقره و جای دوم در بازی‌های المپی مکافات پولی هر ماه در حجم 30 نشان دهنده برای حساب‌ها تعیین گردیده است. برای مدال برنج المپی کمک پولی 20 نشان دهنده برای حساب را تشکیل می‌دهد. تاکید شده است که این مبلغ برای غالبان و جایزه‌داران بازی‌های المپی پرداخت می‌شود که در دوران استقلالیت صاحب مدال گردیدند یا منبت خواهند شد. تاکید گردیده است که اگر ورزشکار از جانب سازمان‌های ضد دوپینگ برای ویرانکنی احتمالی قاعده‌های ضد دوپینگ مجازات کرده شود، پرداخت ماهانه یک عمره متوقف می‌شود. اینچنین تاکید شده است که پرداخت پولی‌ها از سر گرفته می‌شود اگر اتهام سازمان‌های ضد دوپینگی تایید نشوند. یادآور می‌شویم که عین حال در جمهوری تاجیکستان 4 مدال المپی از جمله 1 طلا، 1 نقره، 2 برنج دارد. مدال طلا را گرزانداز دلشاد نصرف، نشان نقره را یوسف عبدالسلامов، مدال‌های برنج را جداکار رسول باقیف و مشتزن موزون چوریوا به دست آوردند. اطلاع می‌دهد سپوتنیک تاجیکستان. قانونچین و صادرات پیازی بر وقت از طریق گذرگاه‌های گمرکی در ولایت سوخت به خارج کشور از جمله روسیه گسترش یافته است. صادرات محصولات کشاورزانی تاجیک به خارج کشور عمدتاً از طریق گذرگاه‌های گمرکی ولایت سوخت صورت می‌گیرد. عبدالعزیز محمودزاده، معاون سرداری سرریاست کشاورزی ولایت سوخت در امور رستنی پروری به سپوتنیک تاجیکستان حجم صادرات پیاز دوام 10 روز اخیر را شرح داد. طبق معلومات اداره گمرک تا حال از قلمرو ولایت 20,000 تن پیازی بر وقتی به خارج کشور از جمله فدراسیون روسیه صادر شده است. معاون سرداری سرریاست کشاورزی ولایت سوخت افزود سال جاری در میدان زیاد از 4000 گکتار کشت پیاز گذرانیده شده است که این رقم در مقایسه با سال گذشته حدود 700 گکتار وسیع‌تر میباشد. در ناحیه شهرستان سال روان نزدیک 2400 گکتار کارتوشکا کشت کرده می شود. در این باره ضمن بازدید رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده از خواجگی دهقانی نور معلومات داده شد. مسئولین کمیته اداره زمین ناحیه ریاست کشاورزی رئیسان جماعت و خواجگی‌های دهقانی وظیفه‌دار کرده شدند که در سمت استفاده عاقلانه آب و زمین و بیشتر کشت نمودنی کارتوشکا فعالیت خود را تقویت بخشند. چنانکه قبلا اطلاع داده بودیم در ناحیه شهرستان با دستگیری اگنتی خواجگی
хоҷагии ҷангали назди ҳукумати кишвар ва ташаббуси соҳибкорон парваришгоҳи ҳайвоноти нодир ташкил гардида, дар ин мавзеъ 30 сар оҳу нигоҳубин карда мешавад. ҳудуди парваришгоҳ дар марҳилаи аввал 15 гектарро дар бар мегирад ва бо афзоиш ёфтани саршумори ҷонварони нодир масоҳати мамнӯъгоҳ низ васеъ мегардад. зимни суҳбат бо масъулини хоҷагии ҷангал ва дигар шахсони масъул, раиси вилояти Суғд Раҷаббой Аҳмадзода аз дастуру супоришҳои пешвои муаззими миллат вобаста ба ҳифзи майдони ҷангал, олами ҳайвоноту наботот ёдовар шуд. Ташаббуси соҳибкор Аҳад Раҳимов, роҳбари ҷамъияти дорои масъулияташ маҳдуди «Газнафт» хуш истиқбол гардида, барои зиёд намудани саршумори оҳу тавсияҳои муфид дода шуд. санаи 20 майи соли равон дар натиҷаи таркиши баллони газ дар бозори марказии ноҳияи 5 вилояти Хатлон 28 нафар захмӣ шуда дар беморхонаи марказии ноҳияи мазкур бистарӣ гардиданд. Бо дастури бевоситаи вазири тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии кишвар Ҷамолиддин Абдуллозода, як қатор мутахассисони варзида ва сармутахассисони соҳавии вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии кишвар таҳти роҳбарии муовини вазир Амирзода Абдухолиқ Амир барои табобати осебдидагони ин ҳодиса ба ноҳияи 5 сафарбар карда шуданд. тавре иттилоъ дода шуд, айни замон 8 нафар дар шӯъбаи наҷот бо ҳолати вазнин бистарӣ мебошанд. вазъи саломатии осебдидагони ин ҳодиса таҳти назорати қатъии табибон қарор дорад. як мошини мусофирбар дар шоҳроҳи вилояти Саратов ба чуқурии канори роҳ чапа шудааст, хабар медиҳад вазири тандурустии ин минтақа Олег Костин дар саҳифаи худ дар Телеграм. ба иттилои Костин, ин худрав ҳомили 4 шаҳрванди Тоҷикистон будааст, ки дар пайи чапа шудани он маҷрӯҳ гардиданд. ҳодиса соати 4:35 бо вақти Москав дар километри 542 шоҳроҳи F298 дар қитъаи Дергачи Озинкӣ рух додааст, таъкид намудааст манбаъ. ӯ аз зарардидаҳо мардони 18, 27, 33 ва 41 сола ном бурдааст, ки ҳамагӣ шаҳрванди ҷумҳурии Тоҷикистон буданд. ба иттилои вазири тандурустии Саратов, осебдидаҳо ҷароҳатҳои гуногун аз латхӯрӣ, ҷароҳатҳои пӯшидаи мағзи сар ва ларзиши мағзи сар ташхис шуда, табибон вазъи онҳоро миёна арзёбӣ мекунанд. дар ҳамин ҳол дафтари матбуоти раёсати бозрасии давлати автомобили вилоят ба хабарнигорон иттилоъ додааст, ки дар наздикии деҳаи Модини ноҳияи Азинскӣ як мошини тамғаи Лада Ларгус ба як бӯзи ваҳшӣ бархӯрда аз роҳ берун шудааст. нисбати ин ҳодисаҳо таҳқиқот идома дорад. дар мавҷ барномаи иттилоотии хабар.